نوکتریں حال، نامداریں نبشتہ کار و صحافی محمد حنیف ءَ بلوچ زالبول و زاگانی سرا ظلم و جبر ءِ ہلاف زہرشانی کنانا وتی ستارہ امتیاز واتر کنگے جار جتا۔ سوشل میڈیا ءِ سرا وتی بیان ءَ محمد حنیف ءَ گوشتگ، بلوچ شہریانی بیگواہی و تشدد ءِ ہلاف زہرشانی کنان ءَ ریاست ءِ نیمگ ءَ چہ رستگیں ستارہ امتیاز ءَ واتر کنگ ءِ جار جناں۔ بلوچ شہریانی اغوا و آیانی سرا تشدد ءِ رد برجاہ انت۔ آئی ءَ گوشتگ، اے وڑیں کار و پدانی سبب ءَ ماہ رنگ بلوچ و سمی دین وڑیں نوکیں نسل احتجاجی کیمپاں پرورش زورگا آں۔ نوکیں نسل ءَ بنکی وقار ءَ چہ محروم گندگ ءَ من ءَ شرم کئیت۔ آئی ءَ گوشتگ، ما ہمے سبب ءَ ریاست ءِ داتگیں ستارہ امتیاز ءَ واتر کنگ ءِ جار جناں۔ نامداریں نبشتہ کار و صحافی محمد حنیف ءَ بلوچ زالبول و زاگانی سرا ظلم و جبر ءِ ہلاف زہرشانی کنان ءَ وتی ستارہ امتیاز واتر کنگ ءِ جار جتا۔ سوشل میڈیا ءِ سرا وتی بیان ءَ محمد حنیف ءَ گوشتگ کہ بلوچ شہریانی بیگواہی و تشدد ءِ ہلاف زہرشانی کنان ءَ ریاست ءِ نیمگ ءَ چہ رستگیں ستارہ امتیاز ءَ واتر کنگ ءِ جار جناں۔ بلوچ شہریانی اغوا و آہانی سرا تشدد ءِ رد برجاہ انت۔ آئی ءَ گوشتگ، اے وڑیں کار و پدانی سبب ءَ ماہ رنگ بلوچ و سمی دین وڑیں نوکیں نسل احتجاجی کیمپ ءَ پرورش زورگا انت۔ نوکیں نسل ءَ بنکی وقار ءَ چہ محروم گندگ ءَ من ءَ شرم کئیت۔ آئی ءَ گوشتگ، ما ہمے سبب ءَ ریاست ءِ داتگیں ستارہ امتیاز ءَ واتر کنگ ءِ جار ءَ جناں۔